برے برے انسان ءِ زندگی ءِ توکا لہتیں انچیں چیز بی کہ انسان آئی ءِ وہم ءُ گمان ءَ نہ کن۔ اے شپ ءِ سپر ءَ من لہتیں انچیں مردمانی گوما کنگ ءَ اتاں ءُ انچیں جاگہے ءَ روگ ءَ اتاں کہ مرچیگ ءَ چہ 6، 7 ماہ ساری من سوچت کت نہ کتگ۔ بلے شما زانئے، زند یک انچیں سفرے کہ ایشی ءِ توکا مردم بازیں چیز ایکسپیرینس کن۔ ما انی پسنی ءَ روگ ءَ ایں۔ شپ ءَ پمشکا روگ ءَ ایں کہ سہب ءَ مارا یک شوکیں جاگہے ءَ روگی ایں۔ اے شوکیں جاگہ ءَ روگ ءِ واستہ پسنی ءِ سنگتاں باز تیاری ءُ محنت کتہ۔ شپ سہب بیت ءُ منی کیمرہ ءُ ڈرون ءَ پہلا رندا پسنی وتی چماں دیت۔ پسنی ءَ گوادر ءِ وڑیں کوہ نے نزیک ءَ، جڈی ءُ زرین استاں، بلے کمو فاصلہ ءِ سرا یاں۔ بلے پسنی ءِ ہمے ریک سک شوکیں۔ اے ریک ءَ روچ ءِ روشنائی لگی، انچو محسوس بی پورا اے ریک نیا بلکہ سہر آں۔ ءُ پسنی ءِ مردم بھی سہر ءِ وڑ قیمتی آں۔ اے شہر ءَ وڑ وڑیں قیمتی ئیں سہر پیداک کتہ۔ خیر، ما نی دریا ءِ دپ ءَ روگ ءَ ایں۔ پسنی ءِ دریا ءِ دپ من پہلا رند ءَ دیستہ۔ ما یا و پسنی ءِ جیٹی یا و جڈی والا راہ ءَ چہ دریا ءِ دپ دیتہ۔ بلے پہلا رند ءَ ادا ما انچو محسوس کو پورا گوادر ءِ پدی زریں۔ بس کائکانی جاگہ ءَ یدار ءُ گالیٹ اتاں۔ من ہمدا دو کس دیت بوچ ءَ سوار اتاں ءُ دریا ءِ دپ ءَ اتکاں۔ اشاں ماشاءاللہ باز مدگ گتگ ءَ۔ بلے من مدگانی سرا زیادہ غور نہ کو، بلکہ اشانی بوچ ءِ سرا زیادہ غور کو۔ اشاں وتی بوچ انچو شیپ داتگ اتاں کہ انچو لگگ ءَ کہ کسانیں دار ءِ سرا بنائینتگیں یدارکاں، بلے اے بوچ اتاں۔ من گوادر ءَ بھی باز کس دیتہ بوچ بنائینتگ ءَ، بلے آ بوچ نارمل شیپ ءِ توکا بیتگاں۔ بلے اشانی ماشاءاللہ ٹیلنٹ ءَ بچار۔ واہ بھئی واہ پسنی۔ منی ہیال ءَ من شمارا انگت تک نہ گوشتگ کہ ما کجا روگ ءَ ایں۔ گندے؟ بہ بکشے۔ ما اصل ءَ ہفت تلار ءَ روگ ءَ ایں، پکنک ءَ۔ او ما تقریباً 40 یا 50 مردم بئیں۔ مردم بازاں، پمشکا ما گالیٹے سرا روگ ءَ ایں۔ او یک گالیٹے بھی نہیں، دواں۔ ظاہر ہے ہمیچو مردم، ہمیچو راشن پانی بھی لوٹی۔ وتی ہفت تلار ءِ سفر ءَ من باز نوکیں نوکیں چیز دیتہ، انچو کہ اے گالیٹ ءُ ایشی ءِ انجن۔ ایشی ءِ انجن پورا ٹرک ءِ انجن یا۔ ءُ ناخدا ایشی ءَ گاڑی ءِ وڑا گیر مان کنگ ءَ ایں۔ ءُ ریس سادے ءُ اسٹرنگ سکانے۔ دگہ وڑیں چیزے، بلے شوقیں۔ خیر، ما وتی سفر شروع کو، دیم پہ ہفت تلار۔ سفر باز لمبا ءَ ءُ دریا گورما۔ من شروع ءَ شر اتاں، بلے پدا بور بیتاں، ہچ نے چارگ ءِ واسطہ۔ پسنی بھی شو، او نی دریا ءِ چپ ءُ چاگرد ءَ ہشکیں نیلیں زر۔ ہچ نے دگہ۔ روڈ ءِ سفر ءَ یکوئی مردم چیزے نہ چیزے گندی۔ برے کوہے، برے گاڑی یے، برے دگہ چیزے۔ بلے دریا ءِ دیر ءِ سفر سک بور کن۔ او بور بئیگ ءِ ہمراہی ءَ مردم ءِ سر اوں تری۔ منی سر بھی ترت۔ من چارت نی معاملات خراب بئیگ ءَ آں، گڑا من دیم دریا ءَ کو او دگہ ہچ جاگہ نہ چارت۔ ہما چیز نہ سرگ ءَ ایں، مردم ہما چیز ءَ بچاری گڑا سر کمو کمتر تری۔ من بھی انچو کو، دل داشت وتی، صبر کو۔ پدا اچانک من اورماڑہ ءِ کوہ ءِ وڑیں کوہے دیت۔ پشتا چی کسان و دیما چی مزن بیان۔ اے کوہ دیرا چی یک جادوئی چیزے لگگ ءَ۔ اے مزنیں زرے توکا اینچکیں مزنیں کوہ وت خدا ءِ مزنیں قدرتے۔ برے برے گندے مردم کتاب وانگ ءَ انت و یک تصوراتی جاگہے ءِ ذکر بی و تو خیال کنے ہمے جاگہ ءِ بارہ ءَ۔ من بھی چیزے سیکنڈ ءِ واسطہ پورا انچو خیال گندگ ءَ اتاں۔ اے چیز پورا اصلی نیا، بلے ما ہمینچو نزیک ءَ آیان بیتیں تو اے خیال حقیقت بیگ شروع بیت و من پہلا رندا ہفت تلار وتی چماں گوں دیت۔ چونیں شوقیں بیچ و تیاب پورا شیشگ۔ آپ دو سئے سرے، بلے آپ ءِ چیر کانچے وڑا ظاہریں۔ او تیاب ءِ دپا من لہتیں مزنیں ماہیگ ہم دیت۔ ادا دریا کمو دیما زرا۔ ہفت تلار یار، تو انچو کنے مردمانی گوما، دپ و چم پچاں کہ بند نہ باں۔ ادا بالکل سکون و ریلیکس والا ماحول ءَ۔ بس کمو پسنی ءِ ماہیگیر اتاں و ما اتیں۔ ما سبارکا چی رند ہفت تلار ءِ کوہ ءِ سرا شتیں۔ چکدگیں کوہ۔ ما نیم راہ ءَ شتیں تستیں۔ بالکل فلیٹیں کوہے۔ ہمدا کوہ ءِ پشت ءَ یک جاگہے ہستیں، اودا کپیس کایاں ہیک دیاں، بلے راہ مشکلیں۔ ساداگر ایرا و ساداگر سرکپ۔ کسانیں ٹکرے بیچے۔ ہفت تلار ءِ سفر انچو گران ءَ، انچو ایشی ءِ کوہ ءِ سرکپگ۔ ایشی ءَ مارا توسینت بئی۔ ڈائریکٹ چڑھائی ءَ۔ کوہ ءِ سرا سرکپئے گڑا اشانی وڑا یکبرے لاش بئے، نی زند کئے۔ بشیر کے لیے تالیاں۔ ہفت تلار ءِ کوہ پورا انچو لگت، جلدی جلدی ڈرگ ءَ ایں و کپگ ءَ ایں۔ باریں اے نی منی وہمے یا اصلی انچشیں؟ کوہ ءِ ہرچ سائیڈ تل تلا۔ نزیک ءَ شتئے، بزاں شتئے جالا۔ ہمدا یک ڈمپگے استا، پاک نیوی لکھتگا آئی چکا۔ ہمدا لہتے آسن بھی کپتگا، باریں چی ئیگ اتاں۔ او ادا بچار لہتے گونڈو ڈوک جنکائی لیب ءَ ایں۔ مغرب ءَ چی ساری ما جالا ایر کپتیں۔ یک وشیں شپے گوازینت نمب والا، آسمان ءِ استارانی چیرا۔ واب اتک بی و نیاتک بی و ہمے وڑا فجر بیت و آسمان روشنا بیگا لگت۔ سجیں آہستہ آہستہ پاد اتکاں ءُ ما ارادہ کو کہ در بیائیں ءُ ناشتہ لانچ ءِ توکا بکنیں، چیا کہ اگاں ہمدا ما ناشتہ بکنیں گڑا ٹائم لگی، پدا رندا گوات کشی ءُ روگ گران بی۔ گوات کہ کشی گڑا لانچ بھی سری ءُ سرگ سرگا مردم ءِ سر بھی تری ءُ نی مئے کرا گولی بھی ختم بیتگاں۔ سجیں شانگ ءِ گولی ما درستاں آیگا وارتگاں۔ گڑا ما جلدی جلدی کو، برک کہ نروئے۔ جلدی جلدی سامان چتاں ءُ لانچ ءَ سوار بیتیں۔ بلے وہدے آپ چارت تو انچو صاف ءَ کہ نائے دو سئے سر آپ چیرہ ءَ، بلے صاف صاف ظاہر ءَ ءُ دریا ءِ یک یک چیزے ظاہر ءَ۔ منی دلا بھی لوٹت کہ من بھی جمپ بکناں ءُ جان بشوداں، بلے وقت ءِ کمی ءَ۔ من بس ہفتلال ءِ ہمے چیزا مس کناں، سہب ءِ دریا ءِ جان شودگا۔ اے ٹیما آپ بالکل ساکم ءَ ءُ صاف صاف ءَ۔ خیر، ما ہمشیں در اتکیں چہ ہفتلار ءَ۔ خدا حافظ ہفتلار، خدا حافظ ہفتلار۔ پدا ہما دیر ءِ سفر، پدا ہما سر ءِ ترگ۔ پدا من بھی ساریگیں وڑا دریا ءِ چارگ شروع کو۔ پہ دریا ءِ چارگ چارگا سوچی ءَ کپتاں۔ یار، چونیں شوقیں جاگہے داتا اللہ ءَ مارا ہفتلار ءِ وڑیں۔ ایکو ٹورازم ءِ واسطہ برابریں۔ ادا ما گوادر ءِ مردم اتکگیں ءُ حیران کتا۔ گڑا اگاں تیابا چی دیر ءِ مردم بیایاں، آ وَ گنوک باں ہفتلار ءَ بگنداں۔ اے جاگہ یک میجیکل آئی لینڈے ءَ۔ ایشی ءِ خوبصورتی ءُ ایشی ءِ خاموشی مردم ءَ بالکل ریلیکس کن۔ ءُ ادے آیگا مردم باقی دنیا چی بالکل کٹ آف بی۔ دنیا ءِ پریشانی ءَ تو ہفتلار ءَ بے حال کنے۔ بلے تو زانے اے ملک پاکستان اے ءُ ادا باریں کدی ایکو ٹورازم بی۔ انچو کہ ما وتی ویڈیو ءِ شروعات ءَ گو کہ انسان وتی زندگی ءَ برے برے لہتے انچیں چیز گندی ءُ ایکسپیرینس کن کہ آئی ءِ وہم ءُ گمان ءَ نہ بی۔ اے ہرچ قصہ ءَ من آرت، اے بھی منی چیزے ماں ساری وہم ءُ گمان ءَ نہ بیتگاں کہ من اے وڑیں سفرے کناں ءُ اے مردمانی گوما۔ اے سفر ءَ مارا درستاں انگہ قریب آرت۔ ما یک دومی ءَ گیشتر سمجھتیں۔ مئے بانڈ انگہ مضبوط بیت۔ سفر ءَ چی مردم باز چیز سکی ءُ ایکسپیرینس کن۔ سفر ضروری ایں وتی فریش ءُ ریفریش کنگ ءِ واسطہ۔ اے زند ءِ جند بھی یک سفرے۔ آخری ءَ مارا درستاں اے زندگی ءَ چی سفر کنگی ایں ءُ دومی دنیا ءَ روگی ایں۔ ایش ات مئے ہفتلار ءِ قصہ۔ اگاں شما منی ویڈیو دوست بیت تو منی چینل ءَ سبسکرائب بکنے ءُ ملیں یک دگہ ویڈیوے توکا۔ خدا حافظ۔